أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. قېرىنداشلار، بىز ئۇستازلىرىمىزنىڭ ھەر كۈنى قىلىۋاتقان دەۋەت، تەبلىغ تەشۋىقاتىنى ئاڭلاۋاتىمىز. شۇ مۇناسىۋەت بىلەن مەنمۇ ئۆزۈمنىڭ بىر مەسئۇلىيىتىمنى ئادا قىلاي دەپ، مۇشۇ بىزدىكى يامراۋاتقان كېسەللەرنىڭكى بىرسى مۇناپىقلىق، يەنى نىپاق. بۇ ھەقتە ئازراق توختىلىپ ئۆتمەكچى. ئەمدى مۇناپىقلىق دېسەك، بىزنىڭكى بۇ تىلىمىزدا مۇناپىق دېگەن سۆزنى تەرجىمە قىلىش كەتمەيدۇ. بىز شۇ سۆزنى شۇنداقلامچۇ ئۆزىمىز شۇ ھالەتتە ئىشلەتكەن. ئەمدى مۇناپىقلىق بۇ يەھۇدىيدىنمۇ، خىرىستىيانلاردىنمۇ بىزگە دۈشمەن بولغان. ئەڭ مۇھىمى، تاجاۋۇزچى خىتايلاردىنمۇ بۇ ئەسكى بىر ئىش ۋە ئۇلاردىنمۇ بەك خەتەرلىك. چۈنكى مۇناپىقلىق بولغانلىقتىن، مۇناپىق بولغانلىقتىن ئارىمىزدا مۇشۇ كۈنگە قالدۇق دېسەك، بۇ خاتا ئەمەس. نۇرغۇنلىغان قۇرغان ئىسلام دۆلەتلىرىمىز، نۇرغۇنلىغان بىزنىڭچۇ ئىسلامىي ئىمپېرىيەلىرىمىز ھەممىسى كەينىدىن ئۇرۇلغان پىچاق، نىپاق ۋە مۇناپىقلىق سەۋەبىدىن بۇ يىمىرىلگەن. ئەمدى مۇناپىقلىق، بۇنىڭ تارىخى ئەمدى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جەننەتتىن يەر شارىغا چۈشۈرۈۋېتىلگەندىن تارتىپ، ھازىرغا كەلگۈچىلىك ئادەم بىلەن بىللە مەۋجۇت بولۇپ تۇرغان بىر يامان ئەخلاق، يامان بىر خاراكتېر. ئەمدى بۇ مۇناپىقلىقنى تۈگەتمەي، نىپاقنى قەلبىمىزدىن تازىلىماي تۇرۇپ، بىز ئاللاھنىڭ رازىلىقىغا ئېرىشەلمەيمىز. ئەڭ مۇھىمى ئۆزىمىزنىڭچۇ دىنىمىزنى، ئىسلامىمىزنى ھەقىقىي رەۋىشتىچۇ ياشىيالمايمىز، قېرىنداشلار. ھەم شۇڭا ھەممە ساھەدە دەۋەت قىلىش، تەبلىغ قىلىش ئالىم ئۆلىمالارنىڭكى مەسئۇلىيىتى. شۇڭا ئايەتتە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا نېمە دېدى دېسە، ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر. ئاشۇ ئايەتنىڭ ئۆزىدە سىلەردىن ئومۇميۈزلۈك كىشىلەر، يېڭى تەپسىرلەردە بۇ ئۈممەت دېگەندە، باشقا تەپسىرلەردە، كونا تەپسىرلەردە بىر تۈركۈم كىشىلەر دېگەن بولسا، ئومۇميۈزلۈك كىشىلەر دەۋەت قىلسۇن. خۇددى پەيغەمبىرىمىز ھەدىس دېگەندەك، بلغوا عني ولو آية دېدى. بىر ئايەت بولسۇن يەتكۈزۈش ھەممىمىزنىڭ مەسئۇلىيىتى بار. توغرا ھالەتتە يەتكۈزسەك، بۇنىڭغا ئەجرى ساۋابىچۇ ئالاھىدە بېرىلىدۇ. شۇڭا ئۆزىمىزنىڭ مەجبۇرىيىتىنى ئادا قىلىدۇ. سۇلتانۇل ئۆلىما بولغان ئىزز ئىبن ئابدۇسسالام بىر رايوندا جازانە، زىنا پاھىشە يامراپ كەتكەن بولسا، دەۋەت قىلماسلىق ۋە ئالىم ئۆلىمانىڭكى سەل قارىشى، سۇس قىلىشى، ئولتۇرۇۋالغانلىق سەۋەبىدىن بۇ ئېغىرلىشىپ كەتكەن بولسا، بۇ زىنا پاھىشە توغرۇلۇق دەۋەت تەبلىغ قىلماي، جازانە ھەققىدە تەبلىغ قىلغان بولسا، بۇ ئىسلامغا خىيانەت قىلغان بولدى، ئىلىمغا خىيانەت قىلغان بولدى دېگەن ناھايىتى مەشھۇر سۆز. شۇڭا ئالىم ئۆلىمالارنىڭ مەسئۇلىيىتى خۇددى ئۇستا دوختۇرغا ئوخشايدۇ. دوختۇرلارمۇ قايسى كېسەل يامرىسا، شۇ كېسەلگە دورا تاپىدۇ، شۇ كېسەلنى داۋالايدۇ. قايسى كېسەلچۇ بەك ئەۋج ئالسا، شۇنى تېز داۋالايدۇ. يۈرەك كېسىلى تۇرسا، زۇكامغا يا تەمرەتكىگە دارى سۈركەپ ئولتۇرۇش ئەخمەق دوختۇرنىڭ ئىشى. ئېنىق گەپ ماۋۇ. شۇڭا بىز ئەمدى ھەممىمىز مۇشۇ يەردە چۆلىسە، ئاللا رىزالىقى ئۈچۈن ئولتۇردۇق. ئىنشائاللا، ھەممىمىز ئۆزىمىزنى ۋە ئەۋلادلىرىمىزنى ياخشى تەربىيەلەيمىز دەپ، مۇشۇ يەردە مۇھاجىرەت دىيارىدا تىرىشىپ مېڭىۋاتىمىز. بۇنىڭ ئۈچۈن بىزگە پەيغەمبەر ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قالدۇرۇپ كەتكەن قۇرئان ۋە ھەدىستىن ئىبارەت بۇ ئىككى دانە گۆھەرنى ناھايىتى چىڭ تۇتمىساق بولمايدۇ. ئەمدى ھازىر كۆرۈۋاتىمىز، ئارىمىزدىكى ئەمدى ئۆزىمىزنىڭ تىلىمىز سۆزلەيدىغان، بىزنىڭ مىللىتىمىزدىن چىققان مۇناپىقلار ھەر خىل ساھەدە. بەزىلىرى ئەھلى ئىلىم توننى، بىلىملىك توننى كىيىپ چىقتى، بەزىلىرى زىيالىي توننى كىيىپ چىقتى، بەزىلەر باي توننى كىيىپ چىقتى. ئىشقىلىپ ھەر خىل توندا چىقىپ، مۇشۇ مۇناپىقلىقنى ئەمدى نومۇس قىلماي، خىجىل بولماي، بىز مۇناپىقلىققا قارشى تۇرالمىغاندىكىن، بۇ ھەقتە ئىزاھات بېرەلمىگەندىكىن ياكى ئازاب قالغانلىقتىنمۇ، ھازىر ئەمدى ئىشىكىمىزنىڭ ئالدىغا كېلىپ، مۇناپىق بولۇشقا بىزنىمۇ قىستاۋاتىدۇ. بۇ ھەقتە بىز ئەمدى ناھايىتى سەزگۈر بولمىساق، قېرىنداشلار، بولمايدۇ. شۇڭا پەيغەمبىرىمىزنىڭكى ھەدىسى، يۇقىرىدا ئوقۇلغان ئايەتلەر بار. ھەم ئايەتتىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، يا أيها النبي جاهد الكفار والمنافقين واغلظ عليهم. ئەي پەيغەمبەر، خىتاب قىلىپ تۇرۇپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، جاهد الكفار، كاپىرلارغا قارشى، تاجاۋۇزچىلارغا قارشى جىھاد قىلغىن. ۋە مۇناپىقلارغا قارشىچۇ جىھاد قىلغىن. بۇلارغا قاتتىق مۇنداق قوپاللىق بىلەن، قاتتىقلىق بىلەن مۇئامىلە قىلدى. ھازىر ئىش ئالمىشىپ قالدى. مۇسۇلمانلارغا، قېرىنداشلىرىمىزغا قاتتىق قوپال مۇئامىلە قىلىمىز، كاپىرلارغا چۇ دېسە مۇناپىقلارغا خۇشامەت قىلىپ، ئەمدى بېلىمىزنىڭ سۆڭىكى يوقتەك ھالەتتە شۇ مۇئامىلە قىلىۋاتقانلىقىمىزمۇ سىر ئەمەس. شۇڭا بىز، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا جىھاد قىلىڭ دېدى، بۇ جىھادنىڭ ئەمدى دائىرىسى بەك كەڭ. ئىلگىرىكى قېتىملاردا بىز جىھاد توغرۇلۇق مەلۇم ئىزاھاتلارنى بەرگەن. بۇ جىھاد دېگەن جىھادى ئەكبەر، جىھادى ئەسغەر دەپ ئىككىگە ئايرىلىدۇ. جىھادى ئەكبەر دېگەن نەپسىمىز بىلەن قىلىدىغان جىھاد، شەيتان بىلەن قىلىدىغان جىھاد، مۇناپىقلار بىلەن قىلىدىغان جىھاد ماۋۇ. ئەمدى ما تاجاۋۇزچى كاپىرلار بىلەن قىلىدىغان جىھاد دېسە، وأخرجوهم من حيث أخرجوكم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئان كەرىمدە سۈرە بەقەرەدە، ئۇلار سىلەرنى چىقىرىۋەتكەن يەردىن سىلەرمۇ چىقىرىۋېتىڭ دەيدۇ. ئاشۇمۇ ئوخشاش، أقيموا الصلاة ئوخشاش بۇيرۇق. ھەج قىلىڭ دېگەنگە ئوخشاش بۇيرۇق، قېرىنداشلار. بىز، أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض. كىتابنىڭ بەزىسىگە ئىشىنىپ، بەزىسىگە ئىشەنمەمسىلەر دەپ ئاللا تائالا بىزنى ئەيىبلەپ خىتاب قىلغان. يەنى يەھۇد ناسارالارغا ئوخشاپ قالساق بولمايدۇ. ئۆزىمىزگە ئوڭ كەلسە، ئىدىيىمىزگە ماس كەلسە، پايدا مەنپەئەت بەرسە، ئەمەل قىلىدىغان. سەل جاپا بولۇپ قالسا شۇ دېسە، ئاستا يۇمشاقنى ئىزدەيدىغان بولۇپ قالساق، ماۋۇمۇ شۇ نىپاقنىڭ بىر تۈرى قېرىنداشلار. شۇڭا بۇنى كېڭەيتسەك كېڭىيىپ كېتىدۇ. بۈگۈنكى تېمىمىز مۇناپىقلىق ۋە ئۇنىڭ خەتەرلىرى ھەققىدە بولىدۇ. بۇنىڭدىن كېيىن ئىنشائاللا، قانداق قانداق ئادەم مۇناپىق بولىدۇ، نېمە سەۋەبتىن مۇناپىقلار مەيدانغا چىقىدۇ، بۇ قانداق يوقىلىدۇ، بۇ ھەقتە توختىلىمىز. ئەمدى پەيغەمبىرىمىزنىڭ ھەدىسىدە بىر ھەدىس بار. بۇ ھەدىستە پەيغەمبىرىمىز تۈنۈگۈنلا بۇ گەپنى بىزگە دەپ قويۇپ كەتكەندەك بىر ھەدىس. وعن ثوبان رضي الله عنه: يوشك الأمم أن تداعى عليكم كما تداعى الأكلة على قصعتها. فقال قائل: ومن قلة نحن يومئذ يا رسول الله؟ قال: بل أنتم يومئذ كثير، ولكنكم غثاء كغثاء السيل. ولينزعن الله من صدور عدوكم المهابة منكم، وليقذفن الله في قلوبكم الوهن. بۇ سەھىھ ھەدىس. بۇ ھەدىستە پەيغەمبەر ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دۇنيا كاپىرلىرى، دۇنيا تاجاۋۇزچىلىرى ئىسلام ئۈممىتىگە خۇددى ئاچ قالغان بىر ئىنسانلار، ئاچ قالغان كىشىلەر بىر قاچىغا ئاچارچىلىق يۈز بەرگەن ۋاقىتتا ھۇجۇم قىلغاندەك، ئاشۇ ئۆلەر تىرىلىشكە باقماي شۇنداق ھۇجۇم قىلغاندەك، شۇ سىلەرگە ھۇجۇم قىلىپ كېلىدۇ دېدى پەيغەمبىرىمىز. ھۇجۇم قىلىپ كېلىدۇ دېگەندە، بىر كىشى سورىدىكى ساھابىلەردىن، ئازلىقتىمۇ يا رەسۇلاللا؟ بىز يەنە ئاز سانىمىز. بۇ سەۋەبتىن بىز بوزەك بولامدىمىز دېگەندە، پەيغەمبىرىمىز جاۋاب بەردىكى، ياق، ئاشۇ چاغدا سىلەر كۆپ. سانىڭىز 2 مىليارد. 2 مىليارد. دۇنيادىكى ئەڭ بايلىق چىقىدىغان ئورۇنلار سىلەرنىڭ قولۇڭدا. پۈتۈن شۇ بوغۇزلار سىلەرنىڭ قولۇڭدا. پاراخوت ئۆتىدىغان بوغۇزلار ھەممىسى مۇسۇلماننىڭ قولىدا. پۈتۈن شۇ تەبىئىي بايلىق چىقىدىغان يەر مۇسۇلماننىڭ قولىدا. لېكىن سىلەرچۇ غۇسا، كۆپۈك، دېڭىزدىكى ياكى سۇ كەلگەن ۋاقىتتا، سۇنىڭ ئالدىدا ماڭغان كۆپۈك بار، پۈف دەپ بىلەپ قويسا، نەچچىگە پارچىلىنىپ كېتىدىغان. مۇشۇنداق بولۇپ قالىسىلەر. دېگەندە، ساھابە يەنە سوئال نەزىرى بىلەن قارىغاندا، پەيغەمبىرىمىز دېدىكى، ئاللا تائالا سىلەرنىڭ دۈشمەنلىرىڭنىڭ قەلبىدىن قورقۇنچنى ئېلىۋېتىدۇ. ئۇ قورقمايدىغان، بىر تال شۇ ھور-نان ئۈچۈن ئۇرۇش قىلىدىغان ياكى شۇ ۋەتەن ئۈچۈن ئاخىرى يوق، مەسىلەن، ئۇزۇنكى بىر ئۇرۇش قىلسا، تۈگىسى ئۆزى تۈگەيدۇ بۇلار. بىزنىڭچۇ ئاقىۋىتىمىز بار، ئاخىرىمىز بار. مۇشۇنداق قىلىپ ئۇرۇش قىلغاندا قورقۇش دېگەن نەرسە ئاۋۋال يوق بولۇپ، بۇ ئاللا تائالا سىلەرنىڭكى قەلبىڭلارگە ۋەھەننى سەپ قويدى. ۋەھەن سەپ قويدى دەپتۇ پەيغەمبىرىمىز. دېگەندىكى ساھابىلەر سورىدىكى، ۋەھەن دېگەن نېمە يا رەسۇلاللا؟ ۋەھەن دېگەن نېمە دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىخچاملاپلا، حب الدنيا كراهية الموت دېدى. دۇنيانى ياخشى كۆرۈش، ئۆلۈمنى يامان كۆرۈش. ئۆلۈمنى يامان كۆرگەندىن كېيىن، دۇنيانى ياخشى كۆرگەندىن كېيىن، ئانىڭدىن كېيىن كاپىرلار سېنىچۇ بوزەك قىلىدۇ دېگەن. ھە، بوزەك قىلىدۇ دېگەن. بۇ دېگەنلىك دۇنيانى پەقەت ياخشى كۆرمەڭ دېگەن ئەمەس. دۇنيانى قولىڭىزدا تۇتۇڭ، قەلبىڭىزدە ساقلىماڭ. دۇنيانى ئاخىرەت ئۈچۈن خىزمەت قىلغۇزۇڭ. مانا، ھازىر نەچچە كۈن بۇرۇنقى يەر تەۋرەش ئەھۋالىنى كۆردۇق. ئاللا تائالا شۇ شېھىت بولغان قېرىنداشلىرىمىزغا مۇسۇلمان بولسا، ئاللا تائالا جەننەتۇل فىردەۋسنى بەرسۇن. كېسەللەرگە شىپالىق بەرسۇن. نەچچە مىليون، مەسىلەن، دوللارلا چىقتى. نەچچە 80-90 كىلو، مەسىلەن، بۈگۈن بىر نەرسە چىقتى، ئالتۇنلار چىقتى. كەتتى، تۈگىدى. كېچىسى ئۇخلىدى، ناھايىتى 30 سېكۇنت، 40 سېكۇنت تەۋرىگەن، تەۋرەشتە تۈگىدى. مەسىلەن، ئەمدى ئۆلۈمنى يامان كۆرۈش دېگەن گەپ نېمە دېسە، قورقۇنچاقلىق ئۆمۈرنى ئۇزارتمايدۇ، قېرىنداشلار. ئەگەر بىز مىسالغا ئالساق، ئەينى ۋاقىتتىكى نېمىدە؟ ئەينى ۋاقىتتىكى ماناس دەرياسى بويىدىكى 40 مىڭ مۇجاھىد ئۈرۈمچىگە 150 كىلومېتىر قالغان قېرىنداشلار. ئاشۇلار نېمە بولسا بولسۇن دەپ ئالدىغا ماڭغان بولسا، قىزىلئارمىيەنىڭكى كېلىشىنى ساقلىمىغان بولسا، بۇ ئىشچۇ، بىز ماكۈنگە قالمايتتۇق. ئۆلسە يا شېھىت بولسا ھەممىسى شېھىت بولۇپ كېتەتتى، كېيىن خەلقىمىز چىقتى. ئۈچ دانە ۋىلايەت ئىلى ئالتاي تارباغاتاي ئىسلام جۇمھۇرىيىتى قۇرغان. تارىخنى ياخشى ئوقۇغانلار بىلىدۇ، لېكىن تارىخ كېيىن بۇرمىلىنىپ چۈشەندۈرۈلگەن بولسا، ئۇنى تارىخنى ئوقۇپ باقساڭلار بولىدۇ. 33 ۋە 44تىكى ئىسلام جۇمھۇرىيىتى يەنە شۇ گەپنىڭ مەركىزى دېسە، مۇناپىقلىق، نىپاق سەۋەبلىك ئازغىنە پۇلنى دەپ، ئازغىنە مائاشنى دەپ، ئازغىنە ھوقۇقنى دەپ سېتىۋەتتى. ئىككىنچى قېتىملىق جۇمھۇرىيەتتىمۇ ئېلىخان تۆرە بار ۋاقىتتا، مۇجتەھىد ئالىم بار ۋاقىتتا ئىش ناھايىتى توغرا ماڭغان. ئانىچۇ دېسە، سىقىپ چىقىرىپ، يۇتىۋازلىق قىلىپ ياكى باشقا بىرچۇ، ئانداق بىر تەرەپتىنچۇ مۇناپىقلىق قىلىپ، بىرسى يەنئەنگە تېلېگرامما يوللاپ، بىرسى موسكۋاغا تېلېگرامما يوللاپ، بىزنىڭ شۇ رەھبەرلىرىمىز دەۋاتقان كىشىلەرنىڭ قىلغان ئىشى ماۋۇ. ئانىڭدىن كېيىن شۇ ئاخىرى ئانىڭ كېلىشىنى ساقلاپ، مۇجاھىدلار نەچچىسى ھەربىي بۇيرۇققا قارشى سوقۇلماي دەپ، قوراللىرىنى ئۇرۇپ چېقىۋېتىپ، كەينىگە چېكىنگەن. بۇ تارىخنى ئوقۇغانلار ئوبدان بىلىسىلەر بۇنى. كېيىن ئۈچ ۋىلايەت ئىنقىلابى دائىرە تارىخىي ماتېرىياللار دېگەن يېزىلدى بۇ. ھازىرمۇ بار، تارىخنى ئوقۇپ قويساڭلار بولىدۇ. دېمەك، مۇناپىقلىقنىڭ سەۋەبىدىن مانا مۇشۇنداق چوڭ بىز ئېغىر كۈننى كۆردۇق. 33تە شۇنداق بولدى. ئابدۇسابىت داموللا ھاجىم رەھىمەھۇللانى تۇتۇپ بەردۇق ئۆزىمىز. شۇ بۇ نىپاق، بۇ بىر چوڭ، ئەڭ چوڭ خەتەرلىك كېسەل. ھەتتاكى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇمۇ ھۇزەيپە رەزىياللاھۇ ئەنھۇدىن، ۋە ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ كىم؟ ئىككىنچى خەلىپە. بىر ئىككى چوڭ قېتىملىق ئايەت ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ئىرادىسى، ئارزۇسى بويىچە چۈشكەنلىكىنى ھەممىمىز بىلىمىز، مەسىلەن. شۇ دەرىجىدە چوڭ كەسكىن. شۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ، ساھابىلەر شۇنداق قورقۇتتى. مەن مۇناپىقنىڭ ئىچىدە بارمۇ يوقمۇ؟ مەن مۇناپىقمۇ ئەمەسمۇ دەيتتى. بىز ھازىر بۇ يەردە ئۇ ئاساسلىق ھەممىمىز ساھابە بولۇپ كەتتۇق ئەمدى. ھەممىمىز چوڭۇشۇپ كېتىۋاتتۇق، بىرسىمىز دەرس ئۆتۈپ كەتتۇق، بىرسىمىز تەبلىغ قىلدۇق، بىرسىمىز پۇل خەجلىدۇق، بىرسىمىز نامازنى ئوقۇۋاتتۇق ياكى ئۆمرىگە بارىمىز، ئىشىمىز پۈتتى ئەمدى. ئاۋۇ قىلمىغان ئىشنى قىلىۋاتتۇق. بىز ئۇنداق ئۆزىمىزگە ئۆچ بولۇپ قالسا بولمايدۇ، قېرىنداشلار. شۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ، ھۇزەيپە رەزىياللاھۇ ئەنھۇ سىر ساندۇقى ئىدى پەيغەمبىرىمىزنىڭ. مەن بارمۇ يوقمۇ مۇناپىقلار ئارىسىدا دەپتە. ھۇزەيپە رەزىياللاھۇ ئەنھۇ دەسلەپ جاۋاب بەرگىلى ئاخىرى شۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ قىستاۋەرگەندىكىن، سەن يوق، سەن ئۇنىڭ ئىچىدە يوق دېدى. دېمەك، پەيغەمبىرىمىز شۇ مەدىنىدە تۇرۇپ، ئولتۇرۇپ، شۇ 36 كىشىنىڭ ئىسمىنى پالان، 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 سەن مۇناپىق، قوپار ئۇنىڭدىن دەپ، كېيىن ئىسلام دۆلىتى قۇرۇلۇپ بولغاندىن كېيىن چىقىرىۋەتكەن ئەھۋال بولغان. مۇناپىقلىق قاراڭ قېرىنداشلار، مەككىدە بولغان ئەمەس. مەككە چۈنكى كۈچ يوقتى. كۈچ بولغانسېرى، ئىش سەل ئوڭغا كەلگەنسېرى مۇناپىقلىق شۇ ۋاقىتتا مەيدانغا كېلىدۇ. بىرنى قىلسا يەنە بىرنى قۇرىدۇ، يەنە بىرنى قىلسا يەنە بىر شۇ ئىش قىلىپ بىر ئىشنى. ياكى بولمىغانچۇ دېسە، ئەينى ۋاقىتتىكىگە ئوخشاش، ئەمدى مەن ئۇنى ئەيىبلىمەكچى ئەمەس. ئاشۇ قوماندانلارنىڭكى، رەھبەرلەرنىڭكى سېتىلىپ كەتكەنلىكى سەۋەبىدىن كەتتى دەپ قارايمەن شەخسەن قارشى. بىزنىڭكى ئىسلامىي جۇمھۇرىيىتىمىز شۇنىڭ بىلەنچۇ كېتىپ قالغان. پەستىكى مۇجاھىدلار جان بەرگەن، قان بەرگەن، مال بەرگەندە ھېچقانداق گۇناھ يوق دېسەك خاتا بولمايدۇ. قېرىنداشلار، شۇڭا بىز ئەمدى ئۆزىمىزنى نىپاقتىن چوڭ قاتتىق ساقلىشىمىز لازىم. مۇناپىقلىقتىن ساقلىشىمىز لازىم. مۇناپىقلىق، قېرىنداشلار، ئىككى تۈرلۈك بولىدۇ. ئېتىقادىي مۇناپىقلىق، ئەمەلىي مۇناپىقلىق. ئېتىقادىي مۇناپىقلىقتا ئەگەر مۇناپىق بولۇپ قالساق، ئىماندىن چىقىپ كېتىمىز. ئابدۇللا ئىبن ئۇبەيگە ئوخشاش. ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يېنىدا تۇرۇپتۇ، ئالدىنقى سەپتە ئولتۇرۇپتۇ. ھەتتا جىھاد بىلەن قاتنىشتى، قېرىنداشلار. سۈرە مۇناپىقۇن بىكار-بىكار چۈشمىگەن. تەبۇك ئۇرۇشىغا چىققان ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمىگىچۇ ھاقارەت قىلىپ، كەينىدىن گەپ قىلىپ، گەپ تېپىپ، ئاشۇنداق نۇرغۇنلىغان پىتنە-پاسات تارقاتقان ۋاقىتتا زەيد ئىبن ئەرقەم باركەن شۇ يەردە. مەن مانا دەيمەن دەپ سەئد ئىبن ئۇبادىگە، خەزرەج قەبىلىسىنىڭ باشلىقى دېگەندىن كېيىن، ۋە مەن ئۇنداق دېمىدىم. مەن ئۇنداق دېمىدىم. مەن يالغان ئېيتتىم ما بالا دېگەندىن كېيىن ئۇنى ھەممىسى ئەيىبلەپ كەتكەن. ئەمەلىيەتتە ئابالىنىڭ دېگىنى راست. ئانىڭدىن كېيىن، إذا جاءك المنافقون قالوا نشهد إنك لرسول الله والله يعلم إنك إن المنافقين لكاذبون. ئايەتتە مۇناپىقلار نېمە دەيدۇ دېسە، گۇۋاھلىق، بىز، سەن ئاللاھنىڭ ئەلچىسى، بىز گۇۋاھلىق قىلىمىز دەپ كېلىدۇ يېنىڭدىن. ئاشۇنداق كېلىدۇ. بۇلارنىڭ ئالاھىدىلىكى شۇ، مەسىلەن شۇ، إن يقولوا تسمع لقولهم. گەپ قىلسا ئاجايىپ ناتىق. جەلپ قىلىش كۈچى بار. ئايەتنىڭ ئۆزى دېدى بۇنى. مەسىلەن، گەپ قىلسا شۇ گەپنى ناھايىتى شۇ، إن يقولوا تسمع لقولهم. گەپ قىلسا گېپىگە ئالاھىدە ئاشۇنداق ھۇزۇرى بار. ئازدۇرىدىغان ئايدا ئازدۇرىدۇ. پەيغەمبەر ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، مەسىلەن، إن أخوف ما أخاف من أئمة مضلين. مەن ئەڭ ئەنسىرەيدىغىنىم ئازدۇرغۇچى يولباشچىلار دېگەن. ئىمام مەسچىت ئىمامى دەپ ئويلاپ قالمايلى قېرىنداشلار. ئىمام دېگەن گەپ ئاشۇ دۆلەتنىڭ رەئىسى، خەلىپىدىن تارتىپ ئادەتتىكى بىر ئىش ھوقۇق تۇتقان دەرنەك باشلىقىچىلىك ھەممىسى ئىمام، يولباشچى ئالدىغا چىققانلار ھەممىسى. شۇ ئىمام دەپ ئاتىلىدۇ. مۇنداق ئازدۇرغۇچىلاردىن قاتتىق ئەنسىرەيمەن. شۇڭا بۇ مۇناپىقلىق ئەقىدە جەھەتتە مۇناپىقلىق دىندىن چىقىرىۋېتىدۇ. بۇ مۇناپىق دېگەن نېمە دېسەك، كۆرۈنۈشى، تاشقى كۆرۈنۈشى پۈتۈنلەي مۇسۇلمانلارغا ئوخشايدۇ. سىز بىزگە ئوخشاش، لېكىن قەلبى كاپىر. كاپىر دېسە، قەلبىمۇ كاپىر، تاشقى ئەمىلىمۇ كاپىر. مۇئمىن مۇسۇلمان دېسە، قەلبىمۇ، تاشقى ئەمىلىمۇ، سۆزى، ئەمەلىيىتى بىردەك بولغان. ئۆزىچۇ دېگىنىنى قىلىدىغان، ئۆزىچۇ قۇرئان ھەدىس بويىچە ماڭىدىغان، تاشقى ئىچكى جەھەتتە ئوخشاش بولغانچۇ. ماۋۇ نېمە؟ مۇئمىن. بۇ ئۈچ تۈرلۈك بولىدۇ ئەمدى. ئىنساننىڭ خاراكتېرى ئايرىلىشى مۇشۇ شۇ. شۇڭلاشقا، مۇناپىقلار ھەققىدە باياتىن دېگەندەك، مەدىنىدە ئايەت چۈشتى، سۈرە چۈشتى، مەككىدە يوق. شۇنداق قىيىن شارائىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېسەك، 10 يىل ئاشكارا دەۋەت قىلدى، 3 يىل يوشۇرۇن دەۋەت قىلدى. ئاشۇ ئوقۇ ئوقۇتۇش، دەۋەت، تەييارلىقلار ئۆتتى. ئۇ ۋاقىتتىكى جىھاد دېسە، فلا تطع الكافرين وجاهدهم به جهادا كبيرا. ئۇ كاپىرلارغا ئىتائەت قىلما، چوڭ جىھاد قىل دېدى. باياتىن دېگەن گەپ شۇ. چوڭ جىھاد قىلسا، قەلبىمىزنى تەييارلىساق بولىدۇ. ۋاي، بىز جىھاد قىلىمىز، ۋاي، مانداق قىلىمىز دېگەن بىلەن، كېيىن مۇسا ئەلەيھىسسالامنىڭ قەۋمىگە ئوخشاش، جىھاد پەرز قىلغان ۋاقىتتا، اذهب أنت وربك فقاتلا إنا هاهنا قاعدون. سەن سېنىڭ رەببىڭ بىلەن ئۇرۇش قىل، بۇلار چوڭ ئادەم ئىكەن، ئۇ قورال باركەن، ئاتوم باركەن، مەن بۇ يەردە ئولتۇرغاچ تۇراي دەيدىغان بولۇپ قالساق بولمايدۇ. چۈنكى بەنى ئىسرائىلنىڭ ئەھۋالىنى پەيغەمبىرىمىز دېدى، بىر ئايالنىڭ بىر پېيى يەنە بىر پېيىغا ئوخشاش بولغان ئوخشاش بولىدۇ دېدى. بىز بەنى ئىسرائىلنىڭ كۈنىنى كۆرۈۋاتىمىز ھازىر مانا بىز، قېرىنداشلار. شۇڭا ئەمدى بىز ئەنە دېمەسلىكىمىز ئۈچۈن نېمە ئىش قىلىش كېرەك؟ وأعدوا لهم ما استطعتم من قوة ومن رباط الخيل ترهبون به عدو الله وعدوكم. تەييارلىق قىلىشىمىز كېرەك. قانداق تەييارلىق؟ ئىمانىي تەييارلىق، قەلبىمىز تەييارلىق. شۇڭا ساھابىلار مەككىدە ئاشۇ سىستېما تەربىيەلەنگەن، چوڭ چوڭ، كىچىك كىچىك بولۇپ، نۆلدىن باشلاپ تەۋھىدنى ئۆگىنىپ كەپتى. ساھابىلار ئالدىن ئەۋەتىپ تۇرۇپتۇ، دۆلەت سورىيالىدى بۇ. مانا ئۇقۇم چۈشەنسەك بولىدۇ. بىزچۇ ئازراق بىر نەرسىنى بىلسەكچۇ، ئازراق تەبلىغ جىقراق بولۇپ كەتسىچۇ، قىلىۋېرەمدۇ تەبلىغنى؟ بۇ تۈگىمەيدىغان گەپكەن. ھە، تەبلىغ قىلمىساق نېمە ئىش قىلىمىز؟ ھەممىمىز قىلىپ باقتۇق، بېرىپ باقتۇق، تۇرۇپ باقتۇق مەسىلەن. ئەۋۋەل تەييارلىق قىلدى. چوڭ جىھادنى قىلدى. كىچىكىدىن تارتىپ ئۆگىنىلى. قەلبىمىز بىلەن، نەپسىمىز بىلەن مەسچىتكە چىقىشنى ئۆگىنىلى، جامائەت بولۇشنى ئۆگىنىلى، ئىتتىپاقلىشىشنى ئۆگىنىلى، مەنمەنچىلىكنى تاشلايلى مەسىلەن. ئانىڭدىن كېيىن چۇ دېسەك، شەيتانغا قارشى جىھاد قىلايلى. مەسىلەن. ئانىڭدىن كېيىن چۇ دېسەك، ئارىمىزدا مۇناپىقلار بار. مۇناپىق. مۇناپىقلار ئاجايىپ كۆپ. مەن مۇناپىق دەپ پېشانىسىگە يېزىلغۇلۇق ئەمەس. پەيغەمبىرىمىزمۇ ئامان قالمىغان مۇناپىقنىڭ زىيانكەشلىكىدىن. ئاشۇ ئابدۇللا ئىبن ئۇبەيمۇ بەنى قەينۇقا، ئاشۇ يەھۇدىيلار بىلەن بىرلىشىپ تۇرۇپ نۇرغۇن سۇيىقەستنى قىلغان. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ مۇناپىققا بىلىنىپ بولغاندىن كېيىن ئۆلتۈرۈۋېتەي يا رەسۇلاللا دەپتۇ. ياق، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆز قەۋمىنى ئۆلتۈرۈپتىكەن دېگەن سۆز چۆچەك بولۇپ قالماسلىقى ئۈچۈن ئۆلتۈرمە. بۇنداق قىلساڭ بولمايدۇ دېگەن. ئوغلى ناھايىتى ياخشى مۇسۇلمان قاراڭ. بۇ ئەمدى كېڭەيسە كېڭىيىپ كېتىدۇ. شۇڭا قېرىنداشلار، بىز مانا نىپاقتىن قاتتىق ساقلىنىشىمىز لازىم. مۇناپىقلىقتىن شۇ ئۆزىمىزنى ناھايىتى ئاگاھلاندۇرۇشىمىز لازىم. پەيغەمبىرىمىزنىڭ يەنە بىر ھەدىسىدە نېمە دېسە، تجدون شر الناس ذا الوجهين دېدى. الذي يأتي هؤلاء بوجه وهؤلاء بوجه دېدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. سىز ئەڭ ناچار، پەسكەش كىشى نېمە دېسە، ما ئادەمنىڭ قېشىغا كېلىپ بىر يۈز بىلەن كۆرۈنىدۇ. ۋاي، ئانداق بولۇپ كەتتى، مانداق بولۇپ كەتتى، چاتاق چىقتى دەپ. ئانىڭ قېرىپ باشقا بىر يۈز بىلەن گەپ قىلىدۇ. ئىككى يۈزلىمىچى دېگەن بۇ. مۇناپىقنىڭ كېلىپ چىقىشى نەپاق. ما ھېلىقى تاغنىڭ ئارىسىدىن ئالغان نەرسە تور بىلەن نەپاق دەيدىچۇ ئەرەبچىدە. نېمە ئىككى دانە تۆشۈكى بار بۇنىڭ. ئا تەرەپتىن كىرگىلى بولىدۇ، ما تەرەپتىن چىققىلى بولىدۇ. مۇناپىقنىڭ ئانداق بولىدۇ شۇ. ئىسلامدىمۇ بار، كاپىردىمۇچۇ بار ھالەت ياشىغانلىقى ئۈچۈن قېرىنداشلار. شۇڭا بىز مۇناپىقلاردىن قاتتىق ئېھتىيات قىلىشىمىز لازىم. يەنى پەيغەمبىرىمىز مۇناپىقلار ھەققىدە يەنە نېمە دېدى دېسە، إن أخوف ما أخاف على أمتي كل منافق عليم اللسان. مەن ئەڭ ئەنسىرەيدىغىنىم، ئەڭ قورقىدىغىنىم بەك تىلى راۋان، ناتىق، لېكسىيە ناھايىتى ياخشى سۆزلىيەلەيدىغان، كىشىلەرنى قايىل قىلىپ، زادى ھازىر دۆلەت قۇرغاندەك گەپ قىلىۋېتىدىغان، ياكى بولمىغان چاغدا دېسە، ئۆزىنىڭكى گېپى بىلەن كىشىلەرنى جەلپ قىلىدىغان. ئايەتتىن بايان، إن يقولون تسمع لقولهم. ئاشۇنداق شۇ ئايەت شۇ. ئاشۇ دەرىجىدە بەك كېلىشكەن، گۈزەل. مانا مۇشۇنداق ھالەت شۇ، ئەلىمۇل لىسان، تىلى بەك بىلىملىك. لېكىن شۇ ئەمەلىيىتىگە قارىسا، ئەمەلىيىتى بىلەن دەۋاتقان گېپى بىردەك ئەمەس. لم تقولون ما لا تفعلون دېگەن ئايەت بويىچە سۆز بىلەن ئەمەلىيەت بىردەك ئەمەس دېگەن. شۇڭا بۇ مۇناپىقلارنىڭكى ئەھۋالى ناھايىتى بەك بىزگە نىسبەتەن زىيان ھازىرمۇ بولۇۋاتىدۇ. مۇشۇ يەردە مانا شۇ، مەسىلەن، مەيلى مائاشقا ئىشلىسۇن، مەيلى نېمىگە ئىشلىسۇن، بىزنىڭكى ئاخبارات، مەسىلەن، خەۋەرلىرىمىز، نۇرغۇن نەرسىلەرنى يوللاپ بېرىۋاتقانلارنى بىلىپ تۇرۇۋاتىمىز، ئاڭلاپ تۇرۇۋاتىمىز. ئەمدى مۇناپىقلىق بۇ، إن المنافقين في الدرك الأسفل من النار. بۇنىڭ جازاسى نېمە دېسە، كاپىردىن ئېغىر جازا قىلىدۇ. شۇڭا دىققەت قىلىشىمىز كېرەك، قېرىنداشلار. ئېتىقادىي جەھەتتىكى مۇناپىق، بۇنىڭ ئەھۋالى بەك خەتەر. ئەمەلىي جەھەتتە مۇناپىقچۇ دېسە، مەسىلەن، آية المنافق ثلاث، إذا حدث كذب، وإذا وعد أخلف، وإذا اؤتمن خان، وإذا خاصم فجر دېگەن ھەدىس. مۇناپىقنىڭ بەلگىسىچۇ؟ ئۈچ ياكى تۆت، يەنە بىر ھەدىستە. ئۇچۇ دېسە، گەپ قىلسا يالغان گەپ قىلىدۇ. يالغان گەپ قىلسا ئېھتىياج يوق. پەقەت ئۈچ ياۋا يالغان گەپ قىلسا بولىدىغان، قالغان يالغان گەپ قىلىش قەتئىي بولمايدۇ. ئانىڭدىن كېيىنچۇ دېسە، ۋەدە قىلسا خىلاپلىق قىلىدۇ. ئەخلەپە، خالەپە دېسە. ئەخلەپە دېگەن گەپ مەنىسى، ئۆزى قەستەن شۇ ئەمەل قىلمايدىغانلىقىنى بىلىپ تۇرۇپ، مەسىلەن، بىر ئادەم ئەتە كۆرۈشكە مانداق بولسۇن پۇل دېسە، ئاي پۇلنى بەرمەيدىغانلىقىنى ئىنشائاللا دېسە، ئاشۇمۇ خىلاپلىق قىلغان بولدى دەيدۇ. بىلىپ تۇرۇپ قەلبىدە بەرمەيدىغانلىقىنى بىلىپ تۇرۇپ، يا كەلمەيدىغانلىقىنى بىلىپ تۇرۇپ ئىنشائاللا دېسە، ئا، كاززاپ دەيدۇ. چۈنكى قەلبىدە ئۇ كەلمەيدۇ. ئۇ بەرمەيدۇ ئۇ. مەسىلەن. شۇڭا بىز سۆزىمىز، ئەمەلىيىتىمىز بىردەك بولمىسا، قېرىنداشلار، ئېغىر ئازابقا قالىدىغانلىقىمىز ئېنىق. بۇ ئەمەلىي جەھەتتە مۇناپىق. وإذا خاصم فجر. ئۇرۇشسا، جېدەللەشسە، قېرىنداش بىردەم شۇ ئاغزىنى بۇزىدۇ. ياكى يەنە بىر ئىزاھاتى شۇ دېسە، قاتتىق ھېلىقى ئۆزىنىڭ ھەققى ئاز تۇرسىمۇ، ئازراق ئوڭ كەپ قالسا، دەررۇ شۇ دېسە، پۈتۈن كۆپ ئېلىۋېلىشنى، زۇلۇم قىلىشنىچۇ خالايدىغان، شۇنى ئىزدەيدىغان كىشى دېگەن. ھەدىسنىڭ يەنە بىرسى دېسە، وإن صلى وزعم أنه مسلم. ئەگەر ئۇچۇ، وإن صلى وصام، ناماز ئوقۇسىمۇ جامائەت بىلەن، ئاشۇ خۇشۇ تەزەررۇ بىلەن، مەسىلەن، ئۇ مۇناپىق ئوقۇيالمايدۇ نامازنى. ناماز، رامزان تۇتسىمۇ، گەرچە ئۆزىنىچۇ، ئۆزىنى مۇسۇلمان، مۇئمىن دەپ ھېسابلىسىمۇ، ئۇ مۇسۇلمان ماۋۇ ئەمەس. يەنى مۇناپىقنىڭ بەلگىسىدىن بىرسىچۇ، ئاشۇ بولۇپ قالغان بولدى دېمەكچى. ئەقىدە جەھەتتىكى مۇناپىقتىن ئاللا تائالا ھەممىمىزنىچۇ ساقلىسۇن، ئەمەل جەھەتتىنچۇ ساقلىسۇن. نىپاق، مۇناپىقلىق، يەنى ئېتىقادىي نىپاق، ئېتىقادىي جەھەتتىكى، ئەمەل جەھەتتىكى ئىدېئولوگىيە. مەسىلەن، بىز ئارىمىزدا تۇرۇقلارنى يوقىتىمىز. بۇنى كېيىنكى دەرسلەرگە قالدۇرىلى، ئىنشائاللا. نۇرغۇن، مەسىلەن، شۇ ئىسلامنى مەسخىرە قىلىدىغان، مۇسۇلمانلارنى زەڭ قىلىدىغان، ئايەتنى شۇ مەسخىرە قىلىدىغان، ياكى شۇ دېسە، ھەدىسنى ئىنكار قىلىدىغان ۋە ياكى نۇرغۇن كۆرۈنۈشلىرى بار بۇنىڭ. كونكرېت كىرسەك بۇنىڭغا ئاجايىپ ئېغىر. شۇڭا تارىختىن بۇيان، پەيغەمبىرىمىزنىڭ دەۋرىدە مۇناپىقلار زىيانكەشلىك قىلىپ قويسا، ۋەھىي چۈشتى. بىزگە چۈشىدىغان ۋەھىي يوق. شۇ نۇرغۇنلىغان زىيانكەشلىككە ئۇچراپ كەتتۇق. شۇڭا نېمىلەر؟ كېيىنكى خۇلەپائى راشىدىنلارنىڭكى ئىككى، ئۈچىنىڭكى قەستلىنىشى، ئاشۇ مۇناپىقلارنىڭ سەۋەبىدىن قەستلەندى، قېرىنداشلار. شۇڭا بىز ئەمدى مۇناپىقلار ھەققىدە يەنە بىر ھەدىس بار. إن أخوف ما أخاف على أمتي كل منافق عليم اللسان دېگەندىن باشقا، أكثر منافقي أمتي القراء ياكى قراؤها. بۇمۇ سەھىھ ھەدىس. مېنىڭ ئۈممىتىمنىڭ ئەڭ كۆپ مۇناپىقلىرى ئۇنىڭ ئۆلىمالىرى. ئۇنىڭچۇ قۇررائۇھا دېگەن قارىي ئۆلىمالىرى. سەھىھ ھەدىس بار. گەرچە بۇ ئالىم ئۆلىمالىرىمىزنىڭ زىيىنىغا بولسىمۇ، بۇنى شەرھلەپتۇ ئالىملار. ئايەت ھەدىستە ئۆزىنىڭ ھېسسىياتى، ھاياجىنى، ھەۋىسى ئۈچۈن بۇنى تەپسىر قىلىدىغان دەپتۇ بەزەن. بەزەن دەپتۇ، ھاكىمىيەت يا مەلۇم گۇرۇھنىڭ مەنپەئەتىگىچۇ خىزمەت قىلىپ، شۇنى تەپسىر قىلىپ، شۇنىڭغا دۇمبىقىنى چالىدىغان دەپتۇ. بەزەن دەپتۇ، بۇنىڭدىچۇ دېسە، ئايەت ھەدىسنى ئۆزۈڭچۇ، ھېلىقى پەيغەمبىرىمىز ۋە ساھابە چۈشەندۈرگەن چۈشەندۈرمەي، باشقىچە چۈشەندۈرۈپ، كىشىلەرنى توغرا يولدىن ئازدۇرىدىغان كىشىلەر. ۋە قۇررائۇھا دېگەندە مۇ يەردە بىر سۈننەتچى دەۋاتقان ئازغۇندا نېمىسى بار، ئاشۇ چىقىرىپ ئۆتكەندە، قارىي بولۇش توغرۇلۇق نۇرغۇن ھاقارەتنى قىلىۋەتتى، بىر نەرسە يازدى، كۆرگەن بولساڭلار بىلىشىڭلار مۇمكىن. بۇ قۇررا دېگەن گەپ، مانا ۋاقىتتا ئىزاھلاپ قوياي. پەيغەمبىرىمىزنىڭ دەۋرىدىكى قارىي دېگەن گەپ، ئۆلىما دېگەن گەپ. 70 قارىي شېھىت قىلىۋەتكەن دېگەن گەپ، بۇ قارىي دەپ ئولتۇرغان قارىي ئەمەس ئۇ. ئەڭ بىلىملىكلىرى شۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇڭا بەك يىغلاپ كېتىپ، ئايەت قۇنۇت ئوقۇغان. قۇررا دېگەن ئاتالغۇ ئۆلىما دېگەن گەپ. ھەم قارىي، ھەم ئۆلىما دېگەن گەپ. مانا شۇ. يالغۇزلا قارىي دېگەن گەپ ئەمەس. شۇڭا بۇ ئۈممىتىمنىڭكى ئەڭ كۆپ مۇناپىقلىرى سانى جىقلىرىچۇ، ئۆلىمالار، قارىي قۇرئانلار دېگىنى نېمە بولسا، ئەمدى ئاللا ساقلىسۇن، ئۆزىمىزنى تەكشۈرۈشىمىز لازىم. بىز مۇشۇ ئايەت ھەدىسنى ئۆزىمىزنىڭچۇ ھازىرقى رېئاللىققا ئۇيغۇن ئىزاھلىيالىدۇقمۇ، تەبلىغ قىلدۇقمۇ، يەتكۈزدۇقمۇ، ئەمەل قىلدۇقمۇ، قىلمىدۇقمۇ، يېگەن نانغا چۈشلۈك ئىشنى قىلدۇقمۇ، قىلمىدۇقمۇ، ئۆزۈمدىن باشلاپ بۇنچۇ مەن ئەمدى تەكشۈرۈشنى مەن ھەممەيلەندىنچۇ تەلەپ قىلىمەن، قېرىنداشلار. دېمەك، بۇنى ئوقۇساق ناھايىتى كۆپ، كۆپ. شۇڭا بۇنىڭدا بىز ئۆزىمىزنىڭ دېۋالىمىز دەپ ئەمەس. قۇرئان ھەدىستە نېمە دېيىلگەن بولسا، قانداق شەرتلەر بولغان بولسا، شۇ شەرت بويىچە بولىدۇ. باشقىچە، باشقىسى، مەسىلەن، مۇناپىق دەپ قويغان مۇناپىق بولىدىغان يا ئەمەس دېگەنچە ئەمەس بولىدىغان ئىش يوق، قېرىنداشلار. شۇڭا ئايەت ھەدىسنى ئالىم ئۆلىمالار نېمە ئىش قىلدى دېسە، ئايەتنىڭ سەۋەبى نۇزۇل بىلەن، چۈشكەن سەۋەبىنى سۈرۈشتە قىلمىسا بولمايدۇ. مەسىلەن، سۈرە مۇناپىقۇن نېمە ئۈچۈن چۈشكەن دېسە، ئاشۇ بىر جەڭدىكى ئالدى كەينىدىكى بولغان ۋەقەلىكلەر تەبىئىي سۈرۈشتىكى مۇناپىقلارنىڭ ئەسكىلىكلىرى تىلغا ئېلىنغان. بۇلارنىڭ ئەھۋالى، مەسىلەنچۇ؟ مەسىلەن، ئۇلارنىڭكى، مەسىلەن، مۇسۇلمانلارنىڭ ئىقتىسادى ياكى شۇ مەدرىسە مەكتەپلەرنىڭ ئىقتىسادىنىڭ تەرەققىي قىلىشىنى خالىمايدىغانلىقى، مەسىلەنچۇ؟ شۇ ئايەتنىڭ ئاخىرىدا بار ئەمدى بۇ. بۇنى توسىدۇ، مەسىلەنچۇ؟ وصدوا عن سبيل الله. ئۇندىن باشقا ئەمدى، بۇ نىپاق، نىپاق بىزدىكى. ئەقىدە جەھەتتىكى نىپاق قانداق شەكىللىنىدۇ دېسە، مۇشۇ ئەمەل جەھەتتىكى نىپاق بولۇۋېرىۋەرسە، ئاناندىن كېيىن تۇرۇپلا ئەقىدە جەھەتتىكى نىپاققا ئېلىپ بارىدىغىنى ئەمەل جەھەتتىكى مۇشۇ ئەمەل قىلماسلىقتىكى نىپاق، ئاشۇنىڭ ئەلچىسى دەيدۇ. ئانى چاقىرىپ ئەكېلىپ، ئاخىرى تۇرۇپلا ھېلى قېتىپ كېتىپ ئۇنىڭكى. مەيلى دەپلا ئازراق پۇلنى بەرسە ياكى ھوقۇقنى بەرسە ياكى باشقا نەرسىنى بەرسە، شۇنىڭ بىلەن ئازدىغان ئىش چىقىدۇ. شۇ قۇرئان ھەدىستىن ئايرىلىپ قالغان ئۈممەت، مىللەت، خەلق، جامائەت قاراڭلار. ئەمدى ئاللا ساقلىسۇن، بۇ بەك ئاز بولۇپ تۇرىدۇ. ھەر قانچە گەپنى قاملاشتۇرۇپ دېسۇن، بۇنىڭكى ئەھۋالى شۇ بەك خەتەر. شۇڭا بىز بۇ مۇناپىقلارنىڭكى ھەققىدە ئەمدى نۇرغۇنلىغان ئايەت ھەدىسلەر بار، ئەمدى بەك بۇنى كېڭەيتىۋەتسەك، بىراز ۋاقىت مۇناسىۋىتى بىلەن مەن توختىتىشنى قارار قىلدىم. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر ئايەتتە، يا أيها الذين آمنوا كونوا مع الصادقين. ئەي مۆمىنلەر، سىلەرچۇ راستچىللار بىلەن بىرگە بولۇڭلار. راستچىللار بىلەن گەپ، راستچىل بولغان كىشى كىم دېسە، مۇناپىق ئەمەس، قەلبى كېسەل ئەمەس، مەسىلەن. ئۆزى داۋاملىق ئىسلامغاچۇ، ئىمانغا باغلىنىپ تۇرىدىغان، تەۋھىدنى ياڭلاپ تۇرىدىغان، دەۋەت تەبلىغنىچۇ ئاڭلاپ تۇرىدىغان، ئاياللىرى، بالىلىرىنىچۇ قۇرئان ھەدىس بويىچە تەربىيەلەپ تۇرىدىغان كىشى، بۇ راستچىل كىشى. شۇڭا يەنە بىر ئايەتتە، يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. قىيامەت كۈنى شۇنداق بىر كۈنكى، ئۇنىڭچۇ پۇللىرىمىز، مانچە دانە ئوغلۇم بار مېنىڭ دېيىشىمىز، نەچچە مىليون پۇلۇم ئۇ ئەسقاتمايدۇ. إلا من أتى الله بقلب سليم. پەقەت ئاللاھقا ساغلام قەلب بىلەن كەلگەن كىشىچۇ بۇنىڭكى ئەمىلى قوبۇل قىلىنىدۇ، قېرىنداشلىرىمىز. شۇڭا بىز ساغلام قەلبلىك بولايلى، راستچىللاردىن بولايلى، ھەممىمىزچۇ نىپاقتىن، مۇناپىقلىقتىن ساقلىنايلى. مەيلى ئەمەلىي نىپاق بولسۇن، مەيلى ئېتىقادىي نىپاق بولسۇن، بۇ نىپاقلىرىمىزنىچۇ بىز ئۆزىمىزنىچۇ پەيغەمبەر ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تىلىگەندەك، اللهم طهرنا، طهر قلوبنا من النفاق. مۇناپىقلىقتىنچۇ ئاللا تائالا بىزنى ساقلىسۇن. ھەتتاكى ساھابىلەر، بىر ئېسىمگە كەلدى، ئابدۇللا ئىبن ئۆمەردىن، بىز بەزى ئۆمىرالارنىڭ قېشىغا، باشلىقنىڭ قېشىغا كېلىمىز، ئۇنىڭ ئارزۇسى بويىچە بەزى گەپنى دەپ بېرىمىز ياكى ئاشۇلارنىڭكى قىلغان ئىشىنى كۆڭلىمىزنى ياقتۇرمىساقمۇ، ھە، ياخشى قىپسىز دەپ ماختاپ قويۇپ چىقىمىز، لېكىن كۆڭلىمىز رازى ئەمەس دېگەندە، دەل مۇشۇ مۇناپىقلىق دەپ قارايدۇ. دەل مۇشۇ مۇناپىقلىق دەيدۇ. چۈنكى ئىككى خىل بولۇۋېلىشنىڭ ئۆزى، ئىنسان ئىجتىمائىي مۇناپىقلىق بىزدە بەك كۆپ. ئانداق مۇناپىق ئادەم بەك ئالقىشلىنىدۇ. ھەممە ئادەمنىڭ دوستى بولغان ئادەم ھېچكىمنىڭ دوستى ئەمەس. مەيدان بولۇش كېرەك. شۇڭا ئالىم ئۆلىمالار بىلىمى بىلەن، دىپلومى بىلەن ئەمەس، ئۇ مەيدانى بىلەن. ئۇ بىر ھەقتە تۇرۇشى بىلەن، ھەقنىچۇ تەۋسىيە قىلىشى بىلەن، يالغۇز قالسىمۇچۇ ھەقنى سۆزلىسە، مانا بۇ نېمە؟ ئالىم ئۆلىما دەپ قارىلىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ يەردە ئولتۇرغان ئۇستازلىرىمىز، قېرىنداشلىرىمىزنى ئاللا تائالا نىپاقتىن ساقلىسۇن. ئاللا تائالا ھەممىمىزنى مۇشۇ سۈرىدە ئولتۇرغاندەك جەننەتتە بىردەس بىرگە ئولتۇرغىلى نېسىپ قىلسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ تۈركىيەدە ۋە سۈرىيەدە مۇشۇ شېھىت بولغان قېرىنداشلىرىمىزنى جەننەتتە بىردەس بىلەن، مۇسۇلمان بولسا مۇكاپاتلىسۇن. كېسەللىرىگە ئاجىل تېز شىپالىق بەرسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.